هو چئي منهنجو پير زور، هو چئي منهنجو پير زور. اڙي پير جيڪي سني هن يا رسول الله چوڻ وارا سڀ اسان جي اکين جو نور، سڀ اسان جي سر جو تاج. اهل سنت جو هر پير، هر مشائخ، هر شيخ طريقت اهل سنت يا رسول الله چوڻ وارو چئو ته اسان جو سائين آ. اسان جو سائين آ. تفريق نه پيدا ڪيو. هاڻي ادا هي پنهنجو آهي سائين مشوري صاحب واري جماعت جو جلسو آ نه ان ۾ مان نه ويندس. هي ڪرمين جو جلسو آهي ان ۾ مان نه ويندس. هي سائين قبلا سائين سيد عاشق علي شاهه جي جماعت جو جلسو آهي ان ۾ مان نه ويندس. اڙي جي اسٽيج تي سڀ گڏجي ويهن ته دشمنن جا هيانء نه سڙن. ها قادري، نقشبندي، سهروردي، چشتي، شاذلي، قلندري سڀ هڪڙي اسٽيج تي ويٺا هجن، هڪڙي جلسي ۾ يا رسول الله چوڻ وارا سڀ گڏ هجن، ڪيئن ٿو ڀائين؟ هيانء ٺري يا نه ٺري؟ ها، مؤمنن جو هيانء ٺري، هنن جو هيانء.